ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بېرلىن تېمى ئۆرۈلگەنلىكىنىڭ 30 يىللىق خاتىرە كۈنىدە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو رۇسىيە بىلەن جۇڭگونىڭ تەھدىتىدىن پەھەس بولۇش توغرىسىدا دۇنياغا مۇراجىئەت ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. بېرلىن تېمى ئۆرۈلۈپ 30 يىلدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى مۇنداق كۆرسەتتى. ۋاشىنگتون ۋە ۋاشىنگتوننىڭ ئىتتىپاقداشلىرى يەنىلا كومپارتىيە رىقابەتچىلىرىگە دۇچ كەلدى. ئەركىن دۇنيا رۇسىيە ۋە جۇڭگودىن كېلىۋاتقان تەھدىتتىن مۇداپىئە كۆرۈشى كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 11-ئاينىڭ 8-كۈنى بېرلىندا برادېنبۇرگ كوچىسىغا يېقىن بىر جايدا نۇتۇق سۆزلىدى. ئۇ مۇنداق دېدى: رۇسىيە قوشنا دۆلەتلەرگە تاجاۋۇز قىلىپ، سىياسىي رەقىبلەرنى قەتل قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەنە مۇنداق دېدى: رۇسىيە دائىرىلىرى ساقچىلارنىڭ زەربە بېرىشى ۋە جىسمانىي قىيناش ئارقىلىق رۇسىيەنىڭ تاجاۋۇزىغا قارشى تۇرغان قىرىمىيە تاتارلىرى ۋە ئۇكرائىنلارغا تاقابىل تۇردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەنە تىغ ئۇچىنى بېيجىڭغا قاراتتى. يەنە تىغ ئۇچىنى بېيجىڭغا قاراتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا، جۇڭگو كومپارتىيەسى دەل ھازىر يېڭى مۇستەبىتىزمنى ياراتتى. جۇڭگو كومپارتىيەسى ھەر خىل باستۇرۇشلار ئارقىلىق جۇڭگو خەلقىنى باستۇردى. تاشقىرى دۇنيادا پاناھلىق ئىزدەۋاتقان مۇسۇلمان ئۇيغۇرلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى پاراكەندە قىلدى. ھەپتىنىڭ 5-كۈنى گېرمانىيەنىڭ ۋەزىرى ماركېل دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن بىرلىكتە ناتوغا ئەزا دۆلەتلەر بىلەن بىرلىكتە ئىش قىلساق، ھەر قانداق ئىش غەلىبە قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. ھەر قانداق ئىش غەلىبە قىلىدۇ دەپ تەكىتلىدى. گېرمانىيە ۋەزىرى ماركېل ئافغانىستان بىلەن سۈرىيە توقۇنۇشىنى، رۇسىيە بىلەن ئۇكرائىنا توقۇنۇشىنى تىلغا ئالدى. گېرمانىيە سىياسەتكە بىر قەدەم بېسىپ قالدىمۇ نېمە، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ۋەزىر ماركېل مۇنداق دېدى: نۆۋەتتە بىزنىڭ ئالدىمىزدا نۇرغۇن خىرىسلار بار. بىز شۇنداقلا ئىتتىپاقداش ۋە ھەمكارلاشقۇچى دۆلەتلەر دۇنياۋى مەسىلىلەرنى ھەل قىلىشقا تىرىشچانلىق كۆرسىتىشىمىز لازىم. ماركېل بۇ مەسىلىلەرنى ھەل قىلىشقا گېرمانىيەنىڭ ئاكتىپ ھەرىكەت قىلىشىنى ئۈمىد قىلدى. گېرمانىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ھەربىي خامچوتنى ئاشۇرىدىغانلىقى ۋە ناتوغا تۆھپە قوشىدىغانلىقى توغرىسىدا توختالغاندا، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق پىلاننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. دۆلەت ئىشلار كاتىپى مۇشۇ ھەپتە گېرمانىيەدە زىيارەتتە بولۇپ، بېرلىن تېمى ئۆرۈلگەنلىكىنىڭ 30 يىللىقىنى خاتىرىلەشكە قاتناشتى. 1989-يىلى 11-ئاينىڭ 9-كۈنى بېرلىن تېمى بىت-چىت قىلىنىپ، ئىككى گېرمانىيەنىڭ ئىككىگە بۆلۈنۈپ تۇرۇشىغا خاتىمە بەردى. ئارقىدىنلا ياۋروپادا كوممۇنىست دۆلەتلەر ئارقا-ئارقىدىن گۇمران بولۇپ، ئەڭ ئاخىرىدا سابىق سوۋېتلەر يىمىرىلدى. جۈمە كۈنى ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى رېيگاننىڭ ھەيكىلى ئامېرىكىنىڭ بېرلىندا تۇرۇشلۇق ئەلچىخانىسىدا يوپۇق ئاچتى. سابىق پىرېزىدېنت رېيگان 1987-يىلى گېرمانىيەنىڭ برادېنبۇرگ كوچىسىدا نۇتۇق سۆزلەپ، شەرقىي گېرمانىيەنىڭ ئارقا تىرىكى، سابىق سوۋېت رەھبەرلىرىگە مۇراجىئەت قىلىپ، بېرلىن تېمىنى ئۆرۈۋېتەيلى، دېگەن ئىدى. بۇ قېتىم سۆزلەنگەن نۇتۇق كومپارتىيە دۆلەتلىرىنىڭ گۇمران بولۇش تەقدىرىنىڭ بېشارىتى بولۇپ قالغان ئىدى.